سلامة عنا هبلي كاب كل كرنعة عالم كوينكم مدبات مرب نيوز أب مكة تركبوا في توات تخاتلتي منبار نزي ساعة زي زوادنا محدش تحبريتها حيزنا لكم مزينا لنا نمكة لكم نعدم لو ما عندي حيلتات منقس السودان بزفنا وهو متأنا سفح متقعتي حيلتات رئيسي فين وتعدرات يوتيوبيان بمدمساس كمروك زتبهالت كتما حاويسو والسنتن سفحتن كبابتات كام زتقوصات أرون بتوسخ دما دوب يوتيوبيا تحيسهم بمتاو أب كل البينشانقول زنبرة ما أخل مسلتن حيلتات رئيسي كم زكات أرون كم تقوصات أرون كم دما بركت زبول حيلتات رئيسي فين وتعدرات يوتيوبيان كم زتمارغون كم زتدمسسون بحفشا سراويت منقس السودان عبيتا انصبارق تعوتات كم زحفسن زوصو زلو حبريتا يملختلو بحفشا اباهم كنبلوينا أبي أحمد شماغلتات ناب تግራይን ሕወሓትን ብምሽጥር ይሰድድ ከም ዘሎን እንተኾነ ግን እዚ እውን ናይ ምጭብርባር ኣካይዱ ከም ዝቐጸለሉን ዝእምን ሓሳብ ሒዙ ናብ ሽምግልና ከም ዘይቀረበን ካብ ውሽጢ ዝበፅሐና ሓበሬታ ቃልዩሎ እቲ ዝቐነየ ሽምግልና ድማ ብዲፕሎማስያታት ሕብረት ኣውሮፓ ከም ዝኾነን ክሳብ ሕዚ ግን እዚ ዝበሃል ፍረ ከም ዘይፍረየን እዩ ዝዝረብ ዘሎ እዚ እውን ብዝርዝር ናባኹም ክነብሎ ኢና እቲ ንግዚያዊ ምምሕዳር ትግራይ ዝመርሕ ዘሎ ወዲ ወረደ ናይ ስልጣን ዘመኑ ከብቅዕ ናይ መዓልታት ዕድመ ኣብ ዝተረፈሉ እዋን ንዕኡ ክትክእ ዝኽእል ግዚያዊ ምምሕዳር ምስ ሙሉእ መሓውራቱ ኣብ ኣዲስ ኣበባ ብኣብይ ኣሕመድ ቀጥታዊ ተሳትፎን መተሓባበርን ይወቀር ከም ዘሎን ከም በዓል ጀነራል ጻድቃን ጀነራል ጆቢ ጀነራል ወዳ ኣሸብር ጀነራል ወዳን ጥሩን ኣሰፋ ብርሃን ዝበሃሉ ዓበይቲ ጀነራላት ዝመርሕዎ ቤት ምክሪ ይጣየሽ ከም ዘሎን ነዚ ስዒቡ ድማ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ብኣቶም ክምራሕ ከም ዝኾነን ዝብል ሓበሬታ ወፂሎ ብኻሊእ ገጽ ድማ ነቲ ዝካየድ ዘሎ ሽምግልና ተባሂሉ ዝተጸርሐ نوع كتعرس زغل كم تكون بوزحت تنتنت بوليتيكا نحبور يوم زركو نزي ون حتى ربي لا اتزول حبريتانا باهم قبلهم لو ما عندي حيلتات منقس السودان بزفنا ومت أنا سفح متقعتي حيلتات رئيسي فن وتدرات إثيوبيان بمدمساس كومروك زتبهالت كتما حاويسو والسنتن سفحتن كبابتات كام زتقوصات أرون بتوسخ دما دوب إثيوبيا تحيسهم بمتاو أب كل البينشانقول جموز زنبرة ما أخل مسلتن حيلتات رئيسي كام زكات أرون كام تقوصات أرون كام دما بركت زبولو حيلتات رئيسي فن وتدرات إثيوبيان ون كام زتمارخون بحافش دما سراويت منقس السودان عبيتي عن صبارقتن عاوتات كام زحفسن بوزحت حبريتات نملخت يوم دركبو أب كبابتات دوب إثيوبيان سودان زكير زلو كينات لومون بزحيلن بزسفحن كونتات تقاطاص إلو وعيلو بز مسرت دما اتي اب مونغو حيلتات RSF بإثيوبيان إماراتن ناتحجزو كوم دما حيلتات منقس السودان بجبፅን سعود عربن ناتحجزو زكايدو زلو بعينتو فلي زبل متقعتات لوم دما أدماسو أسفحو قصيلو وعيلو بز مسرت دما حيلتات منقس السودان دوب إثيوبيا تساغيروم سفح متقعتي كام زفصمون بدرون استحجز متقعت دما اب لعلي مسلطني حيلتات RSF زنبرة أب كل البينشانقول جموز زركب كامب متقعتي فنيون كام زلوني وتزوت حابريتان فيديوتاتن زقال لحدلو بتوسخ دما أب زحلف سلسة معلتات أب تحت RSF حيلتات إثيوبيان آتيا زنبرة كتما كومروك لومي أب تحت حيلتات منقس السودان كام زاتوتن حيلتات منقس السودان عبيت عوتات جواناس أف كام زلون زوت زلو حابريتات يملختلو كبرت تخاتلتي كام زفلت ناستات سلسة عامتات الزكاير زلو خوينات أب مونغو RSF حيلتات منقس السودان لومون بزتقانن بزخبدن ملكعو ناتخايد يزركب حز دما أنفتو بمسفحن بمغيارن أب كبابتات معراب إثيوبيا مالتون أم ناي دوب إثيوبيا بكبابتات بينشانقول جموزن ناي سودان دنبرن زركب عابي خوينات ناتخايد يزركب أبز خوينات زيدما أبز نزحلفو سلسة معلتات أب تحتي حيلتات سراويت السودان زنبرت كومروك استبهالت كتما بحيلتات RSF كم زتقوصات أروان أب تحتي قوصات أروان كم زوعلوان كم دما حيلتات إثيوبيا دما وتدرات إثيوبيا سرعة دخانا متتتاوات كم زقورون نت RSF دما بقطة خمس حجزون ناي وج حيلتات إثيوبيا دما أفتخوينات كم ساتفون نات جلسة تانيحو بس مسرت دما هذه حيلتات منقس السودان حيلتاتهم بمتنخارن عبي متقعتات بمفتامن بدرونن بأيراتن زتحجز متقعتات بمفتام نتختما داغماي ناب تحت وتصرو موتي مالو سات راي كونتن أفت خباب زلو بزحن سفحتن زبال استراتيجيكاويان بوتاهات أب تحت سراويت السودان كم زود قنيو زحبر زلب ساعات زي كم دما أتي ناي سراويت السودان دنبرنا إثيوبيا تحسو أب كواتات بينشانقول جموز زنبرة معسكرات ويكام مسلطني ناي RSF زنبرو بوتاهاتون كم زاد كعن بدرونون كم زوقعن يناتنا جرد ركب خمتي أفت فيديو هاتون خم تريوز اللهم مالتي خبرت خاتلتي إزغينات سيحزون بمتانو سفح بمخانو نقط على يزركب حيلتات RSF حيلتات ناي إثيوبيا دما ببزحي تماريخهم كم زلون زوت أنا زبط حنا حابريتا يزمال خذ الخبرات هاتلتي
ናብቲ ናይ ቀጻል ሓበሬታ ክንቀጽል ከለና ከዓ ኣብይ ኣሕመድ ሽማግለታት ናብ ትግራይን ህወሓትን ብምስጢር ይሰድድ ከም ዘሎን እንተኾነ ግን ሕዚ እውን ናይ ምጭብርባር ኣካይዱ ከም ዝቐጸለሉን ዘእምን ሓሳብ ሒዙ ናብ ሽምግልና ከም ዘይቀረበን ካብ ውሽጢ ዝበፅሐና ሓበሬታ ኣቃሊዑ ኣሎ። እቲ ዝቐነየ ሽምግልና ብዲፕሎማስኛታት ሕብረት ኣውሮፓን ከም ዝኾነን ክሳብ ሕዚ ግን እዚ ዝበሃል ፍረ ከም ዘይፍረን እዩ እቲ ዝበፅሐና ሓበሬታ ኣቃሊዑ ዘሎ። ከም ዝፍለጥ ብዙሓት ዲፕሎማስኛታት ናይ ሕብረት ኣውሮፓ ኾነ ናይ ካልኦት ሃገራት ናይ ኣሜሪካ እውን ሓዊሱ ኣብዚ ኣብ ኢትዮጵያን ኣብ መንጎ እቲ ብልጽግናን ናይ ትግራይ መምሕዳርን ዘሎ ክፍተት ንምምላእ ወይ ከዓ ንምትዕራቕ ንምሽምጋል ናብ መቐለ ይመፁ ከም ዝነበሩ ዝፍለጥ እዩ። ሕዚ ድማ ብምሽጥር ክኾነሎም ከም ዝገበርዎን ኣብ ሰዓት እዚ እውን ብምሽጥር ኣብ መንጎ ብልጽግናን ህወሓትን ድርድር ሽምግልናን ይካየድ ከም ዘሎን እዩ ዝበፅሐና ዘሎ ሓበሬታ ኣቃሊዑ ዘሎ። እንተኾነ ግን እዚ ሽምግልና እዚ ክሳብ ሕዚ ምንም ዓይነት ፍረ ከም ዘይረአየ እዩ እናተገለጸ ዝርከብ። ንኣስታት 4 መዓልታት ዝተኻየደ እዚ ሽምግልና እዚ ክሳብ ሕዚ ግን ምንም ዓይነት ኣፕዴት ከም ዘይሎን ምንም ዓይነት ናይ ምሽምጋል ዝመስሉ ነገራት ከም ዘይተረኣዩን እዩ ዝንገር ዘሎ። ምክንያቱ ድማ እቲ ኣብይ ኣሕመድ ሒዝዎ ዝመፀ ሓበሬታ እውን ነቲ ናይ ህወሓት ሕጋዊ ሰውነት ዘይምልስ ስለ ዝኾነን ከምኡ ድማ ኣብ መንጎ እቲ ሕዚ ብጣዕሚ ኣብ ሓያል ክትዕ ኣውዲቑ ዘሎ ማለት ክንካትዕሉ ዝግባእ ኣይነበረን። እንተኾነ ግን ኣብዚ ሰዓት እዚ እቲ ግዛት ናይ ትግራይ ተመንጢሉ ኣብ ትሕቲ ወረርቲ ስለ ዘሎ እቲ ግዛት ንሱ እውን ብዘይ ቅድመ ኩነት ክንደራደረሉ ኣይግባእን ኢሎም እቶም መንግስቲ ኢትዮጵያ እውን ስለ ዝሓንገዱ ነዚ ነገር እዚ ክቕበሉ ዘይከኣሉ እቶም መሪሕነት ናይ ህወሓት ድማ ነዚ ሽምግልና እዚ ክነፅግዎ እዮም ተራእዮም ዘለው። ምክንያቱ ድማ ንሕና ውድብናን ግዛኣትናን እነጥፈአሉ ምንም ዓይነት ኩነት የለን። ኣብዚ ሰዓት እዚ ንሕና እውን ልክዕ ከምቲ ናይ ቅድሚ ሕዚ ዝነበረ ዓበይቲ ሓያላትን ፈተንትን ዝኾኑ ግዜታት ተፈቲና ክንሓልፍ ንኽእል ኢና። እቲ ናይ ትግራይ መሪሕነት እውን ኣብ ቅድሚት ከም ዘሎ እዩ ዝብል ሓበሬታ ከም ዝተዋህቦም እውን እዩ ዝግለጽ ዘሎ ክብረት ተኸተልቲ። እዚ ከምዚ ኢሉ እናሃለዉ ከዓ እቲ ንግዜያዊ ምምሕዳር ትግራይ ዝመርሕ ዘሎ ወዲ ወረደ ናይ ስልጣን ዘመኑ ከብቅዕ ናይ መዓልታት ዕድመ ኣብ ዝተረፈሉ ኮይኑ ንዑ ክትክእ ዝኽእል ግዜያዊ ምምሕዳር ምስ ሙሉእ ማሕበራቱ ኣብ ኣዲስ ኣበባ ብኣብይ ኣሕመድ ቀጥታዊ ተሳትፎን ምትሕብባርን ይዋቐር ከም ዘሎን እቲ ውዳበ ድማ ካብ ዓበይቲ ጀነራላት ተጋሩን ፖለቲከኛታትን ኣብ ኣዲስ ኣበባ ዝርከቡ ተቃወምቲ ውድባትን ዝጣየሽ ዘሎ ከም ዝኾነን ዝበፅሐና ዘሎ ሓበሬታ ኣቃሊዑ ኣሎ። በዚ መሰረት ድማ እቶም ብላዕለዋይነት ነቲ ግዜያዊ ምምሕዳር ክመርሑን ከተሓባብሩን ብኣብይ ኣሕመድ ተሓርዮም ዘለዉ ዓበይቲ ጀነራላት ሓደ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ፣ ካልኣይ ጀነራል ጆቤ ወይ ከዓ ኣበበ ተክለ ሃይማኖት፣ ሳልሳይ ጀነራል ወዲ ኣሸብር፣ ራብዓይ ጀነራል ወዲ አንጥሩህን ከምኡ ድማ ኣሰፋ ብርሃን ዝበሃሉ ኮይኖም ካብ ፖለቲከኛታት ድማ ጌታቸው ረዳ፣ ፕሮፌሰር ክንደያ ሃፍቱ ኪሮስን ዝኣመሰሉን እዮም ነዚ ኩነታት እዚ ብዕቱብ ዝከታተሉ ዘለኹ። ካብቲ ፓርቲታት ተባሂለን ዝተሰየማ ድማ ኣብ ኣዲስ ኣበባ ኣለና ዝብላ ፓርቲታት ከም በዓል ስምረት፣ ዓረና፣ ባይቶና፣ ሰብዓ እንደርታ፣ ቃንጫ ሓቂ ዝበሃላን ከም ዝኾና እዩ እናተነግረ ዝርከብ ክቡራት ተኸታተልቲ። እቲ ግዜያዊ ምምሕዳር ሕዚ ዘሎ ይፈርስ ድዩ እቲ ታደሰ ወረደ ክወርድ ድዩ ናይ ብሓቂ እቲ መዓልቱ ብርግፅ ናይ ዝተወሰነ መዓልታት እዩ ተሪፎ ዘሎ ስልጣኑ ንዕኡ ከረክብ ዲኸውን ወይ ከዓ ካሊእ ዓይነት ምምሕዳር ካብ ኣዲስ ኣበባ ክመፅእ ዲኸውን ኣብ ትግራይ እንታይ ዓይነት ግዜያዊ ምምሕዳር እዩ ክፍጠር ዝብል ኩላትና ሓቢርና ንሪኦ ክኸውን እዩ። ክቡራት ተኸታተልቲ እዚ ሓበሬታ እዚ ግን ናብ ኩሉ ህዝብና ክበፅሕ ስለ ዘለዎ ሼር ምግባር ከይትርስዑ። እዚ ምድላው እዚ እንተፈቲኹም ከዓ ሳብስክራይብ ና ላይክ ምግባር እውን ከይትርስዑ ቤተሰብ እውን ኩኑ ክብለኩም ይደሊ። እንተ ኣነ ግን ሎማዓን ዝነበረና ምድላው ኣብዛዚ መለኹ። ሰላም